ئەسسالامۇئەلەيكۇم، مۆھتەرەم تېلېۋىزور كۆرگۈچىلەر، كۆرۈۋاتقىنىڭلار ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيەسىنىڭ ھەپتىلىك خەۋەرلەر پروگراممىسى. نورۇز بايرىمىڭلارغا مۇبارەك بولسۇن! مەزكۇر پروگراممىمىزدا مۇشۇ بىر ھەپتە جەريانىدا رادىيومىزدا بېرىلگەن بىر قىسىم مۇھىم خەۋەرلەرنى ئەسلىتىپ ئۆتمەكچىمىز. مەن ئەركىن. مەن گۈلچېھرە. ئۇيغۇر مىللىي ھەرىكىتى رەھبىرى رابىيە قادىر خانىم خىتايدىكى كىشىلىك ھوقۇق ناملىق يىغىندا خىتاي ۋەكىللىرىنى ئوسال ئەھۋالغا چۈشۈرۈپ قويدى. يىغىن 2013-يىل 3-ئاينىڭ 13-كۈنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشى جايلاشقان جەنۋە شەھىرىدە چاقىرىلغان ئىدى. يىغىنغا قاتناشقان خىتاي ۋەكىللەر شەرقىي تۈركىستان دېگەن دۆلەتنىڭ مەۋجۇت ئەمەسلىكىنى، بۇ زېمىنلارنىڭ ئەزەلدىن خىتاي زېمىنى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. رابىيە قادىر خانىم خىتاي كوممۇنىستلىرىنىڭ يالغان تارىخ ياسايدىغانلىقىنى بىلدۈردى ۋە خىتاينىڭ شىنجاڭ ئەزەلدىن خىتاينىڭ ئايرىلماس بىر قىسمى دەيدىغان سەپسەتەسىگە رەددىيە بەردى. ئۇ مۇنداق دېدى: تارىختا ھەرقانداق بىر دۆلەت بىر يەرنى بېسىۋالىدۇ ياكى بېسىۋېلىنىدۇ. بېسىۋېلىنغۇچى ھېچقاچان بېسىۋالغۇچىنىڭ بولۇپ قالمايدۇ. سىلەر بىزنى 1949-يىلدىن كېيىن بېسىۋالدىڭلار. ئۇنىڭدىن بۇرۇن خىتاي خەلقىنىڭ جۇڭگو دەپ بىر دۆلەت قۇرۇشقا قۇربى يەتكەن ئەمەس. ئۇندىن بۇرۇن موڭغۇللار بىلەن مانجۇلار بىزنى ھەم سىلەرنى بېسىۋالغان. سىلەرنىڭ ئەسلى بىزنى بېسىۋېلىشقا كۈچۈڭلار يەتمەيتتى. ستالىن سىلەرگە ياردەم قىلدى. بۇ مۇنازىرە بىر قىسىم خەلقئارا ئاخبارات ۋاسىتىلىرىدا ئۇيغۇر رەھبىرى خىتاي ۋەكىلىگە تارىختىن ساۋاق بەردى، دەپ خەۋەر قىلىندى. ئۈرۈمچىدىكى ئۇيغۇرلار 21-مارت نورۇزنى دوپپا كىيىپ كۈتۈۋالغان. دوپپا كىيىش شۇ كۈنى ئۈرۈمچىدىكى ئىدارە ئورگانلار، ئالىي مەكتەپ، ئوتتۇرا، باشلانغۇچ مەكتەپ ۋە جەمئىيەتتىكى ئۇيغۇرلار ئارىسىدا ئومۇمىي ئېقىمغا ئايلانغان. بۇ ھادىسە كۆزەتكۈچىلەرنىڭ دىققىتىنى قوزغىدى. كۆزەتكۈچىلەرنىڭ ئىلگىرى سۈرۈشىچە، نورۇز كۈنىدىكى دوپپا كىيىش دولقۇنى يېقىندا ئۈرۈمچىدىكى بىر ئوتتۇرا مەكتەپنىڭ دوپپا كىيىشنى چەكلەشكە ئۇرۇنغانلىقىغا بىلدۈرۈلگەن كۈچلۈك ئىنكاس ئىكەن. ئامېرىكىلىق يازغۇچى خىتاي ئۆلكىلىرىگە ئىشلەشكە ئەۋەتىلىش خەۋپىدىكى بىر ئۇيغۇر قىزنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزگەرتىش يولىدىكى تىرىشچانلىقى تەسۋىرلەنگەن تۇنجى رومانىنى ئۇيغۇر خەلقىگە بېغىشلىدى. رومانغا تال سېۋەت دەپ نام بېرىلگەن بولۇپ، بۇ نيۇ يوركلۇق يازغۇچى جوساننا لاۋاللى خانىمنىڭ تۇنجى رومانى ئىكەن. ئۇ كىتابىغا بەرگەن بېغىشلىمىسىدا مۇنداق يازغان: كىتابىمنى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر خەلقى ۋە ئۇلارنىڭ ئۆز تىلى، مەدەنىيىتى، دىنىنى قوغداشقا كۆرسەتكەن تىرىشچانلىقى ۋە ئۆز ۋەتىنىدە ئەركىن ياشاش يولىدىكى كۈرەشلىرىگە بېغىشلايمەن. ئاپتور رومانىدا تولۇقسىز ئوتتۇرىنى پۈتتۈرۈش ئالدىدىكى ئۇيغۇر قىزى مېھرىگۈلنىڭ دۇنياسى ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتىنى ئەپچىللىك بىلەن يورۇتقان. كىتابنىڭ ئىمزا قويۇش ۋە تارقىتىلىش مۇراسىمى 2-ئاپرېل نيۇ يورك شەھىرىدە ئۆتكۈزۈلمەكچى. كېرىيە ناھىيەسىدىكى بىر باشلانغۇچ مەكتىپى دوپپا كىيىپ ۋە ياغلىق ئارتىپ مەكتەپكە كىرىشنى مەنئى قىلغان. مەكتەپ دەرۋازىسىغا يۇقىرىقى مەزمۇندىكى بىر ۋىۋىسكا ئېسىلغان. ۋىۋىسكىنىڭ ئۇيغۇرچىسىدا «مەكتەپ ئىچىگە باش كىيىمىڭىزنى ئېلىۋېتىپ كىرىڭ» دەپ يېزىلغان. بىراق خىتايچىسىدا تېخىمۇ تەپسىلىي قىلىپ، «دوپپا كىيىپ ۋە ياغلىق ئارتىپ مەكتەپكە كىرىشكە يول قويۇلمايدۇ» دەپ كۆرسىتىلگەن. بەزى كۆزەتكۈچىلەر بۇ ئۇيغۇرلارنىڭ مىللىي ئادەتلىرىنى چەكلەش ئىلگىرىلەپ كېڭىيىۋاتقانلىقىدىن دېرەك بېرىدىغانلىقىنى بىلدۈردى. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلار نورۇزنى ھەر خىل شەكىلدە قۇتلاۋاتقان پەيتلەردە، بىر قىسىم ئۇيغۇر زىيالىيلىرى ئۈرۈمچىدە ئۇيۇشتۇرغان نورۇزنى ئوپچە تەبرىكلەش پائالىيىتى ئەمەلدىن قالدۇرۇلدى. ئىگىلىشىمىزچە، پائالىيەتنى شىنجاڭ خەلقئارا ئانا تىل سودا شىركىتى تەشكىللىگەن. پائالىيەت ئۈچۈن ئۇيغۇر، قىرغىز، قازاق زىيالىيلىرىدىن بولۇپ 1000 كىشىگە باغاق تارقىتىلغان. ھالبۇكى، پائالىيەت ئۆتكۈزۈلۈشتىن بىر كۈن بۇرۇن خىتاي ساقچىلىرى شىركەت دىرېكتورىنى سوراق قىلغان. 3-ئاينىڭ 19-كۈنى ئۆتكۈزۈلمەكچى بولغان نورۇز بايرىمى ئەمەلدىن قالدۇرۇلغان. بۇ ئۇيغۇر تورداشلىرىنىڭ كۈچلۈك دىققىتىنى چەككەن. تۈركىيەنىڭ چاناق قەلئە شەھىرىدە ئۆتكۈزۈلگەن چاناق قەلئە ئۇرۇشىنىڭ 98 يىللىق خاتىرە مۇراسىمىدا ئۇيغۇر شاكىچىك مۇجاھىد قەشقەرلى چاناق قەلئە ناملىق داستاننى دېكلاماتسىيە قىلىپ، يىغىن ئەھلىنى ھاياجانغا سالدى. بۇ مۇراسىمغا تۈركىيە باش مىنىستىرى رەجەپ تايىپ ئەردوغان باشچىلىقىدىكى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ بەش مىنىستىرى ۋە بىر قىسىم ئەللەرنىڭ ئالىي رەھبەرلىرىمۇ قاتناشقان ئىدى. دېكلاماتسىيەدىن كېيىن باش مىنىستىر مۇجاھىدنى قۇچىقىغا ئېلىپ، مەڭزىگە سۆيدى ۋە سوۋغا تەقدىم قىلدى. چاناق قەلئە ئۇرۇشى بىرىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ ئاخىرقى مەزگىلىدە تۈركىيەنىڭ چاناق قەلئە شەھىرىدە بولغان ھەل قىلغۇچ ئۇرۇشلارنىڭ بىرى. ئۇرۇشتا 250 مىڭ تۈرك جەڭچىسى قۇربان بولغان. نەتىجىدە تاجاۋۇزچىلار مەغلۇپ قىلىنىپ، تۈركىيە جۇمھۇرىيىتى قۇرۇلغان ئىدى. مۆھتەرەم تېلېۋىزور كۆرگۈچىلەر، يۇقىرىدا ئەركىن ئاسىيا رادىيوسى تور تېلېۋىزىيەسىنىڭ ھەپتىلىك خەۋەرلەر پروگراممىسىنى كۆردۈڭلار. كېلەر ھەپتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. خەير خوش. خەير خوش.